کمشنر کیچ جناب اسماعیل ابراہیم صاحب ءَ تربت پریس کلب ءِ پروگرام گند ءُ نند ءَ آیگ ءَ وش آتک کنیں اور واجہ ءِ منت ءَ گریں کہ آئی مارا ٹیم داتہ۔ اور ما کمو اہمیں پروگرام ءِ پس منظر ءَ دو سے الفاظ گوشاں۔ مئے تربت پریس کلب ءِ گند ءُ نند ءِ پروگرام یک کوہنیں پروگرامے، آئی توکا ما پولیٹیکل شخصیاتاں، سماجی شخصیات اور ضلع انتظامیہ ءِ آفیسراں یا ایدگہ انجمن تاجران آناں وقتاً پہ وقتاً لوٹائینیں یا وتی ڈسٹرکٹ ءِ حوالہ ءَ گپ ءُ تران کناں۔ چونکہ ڈپٹی کمشنر صاحب ءَ چار پنچ ماہ چہ گیشیں کہ تربت ءَ بوت، یقیناً وتی ہما ڈسٹرکٹ ءِ مسائلانی حوالہ ءَ، ڈسٹرکٹ ءِ معاملاتانی حوالہ ءَ ہما امید کہ عوام ءَ گوں آئی وابستہ انت، آئی سرا گپ ءُ تران کناں۔ اور گپ ءُ تران ءَ بعد ما شما وت نندیں اوپن دیوانے کنیں۔ ما واجہ ءِ دو پدا منتاں گریں۔ واجہ پدا منتاں گریں۔ اور باقاعدہ گپ ءِ شروعات ءَ چہ واجہ جندا کنیں، وتی گپ ءِ شروعات ءَ۔ ما اولی سرا سجن ساری پریس کلب تربت، آئی کابینہ، اسپیشلی آئی صدر حافظ صلاح الدین سلفی صاحب ءِ باز مشکور آں کہ آئی ءَ مارا دعوت داتا اور اے پروگرام ءَ مارا لوٹائینتا اور کہ ما وتی اظہار خیال ءَ بکنیں عوام ءِ گوما، پریس ءِ گوما اور کیچ ءِ مخلوق ءِ گوما۔ اے جو گند ءُ نند شمئے پروگرام ءِ کیچ ءِ جو منا پتہ چلیتا شمئے صدر ءِ تسلسل ءَ چہ، اے سک یک شریں پروگرامے شما کنگ ءَ، یک تاریخی پروگرامے کہ کیچ پریس کلب ءِ وتی یک جوڑ کتگیں، وتی یک ایجادے، وتی یک بنائینتگیں پروگرامے اور ایشی ءَ شما تاریخ ءَ چہ انگت شما زندگ کتا، اے بلائیں گپے۔ ما ایز ڈپٹی کمشنر کیچ، منا لہتے وقت گوستہ ادا کیچ ءِ توکا۔ کیچ ءِ توکا مئے بنیادی مسائل جو ہستاں، سوشل مسائل، سوشو اکنامک جو مخلوق ءَ رو ہستاں، اور جو ڈپارٹمنٹل گوں ہستاں، اسپیشلی مئے بنیادی دو ڈپارٹمنٹس ہاں، health and education. Health and education باز اہمیں ڈپارٹمنٹ آں، آیا مخلوق ءِ ڈائریکٹ زندگیاں گوں اثر داراں۔ تعلیم ءَ چہ بغیر مرچاں دنیا ءِ توکا ہچ نیستیں۔ ایشی ءِ امپورٹنس ءَ کیچ ءِ عوام وت بہتر زانت کہ مئے کرا 63% لٹریسی ریٹ ایں اور مئے یک باشعوریں عوام ایں۔ اور ہیلتھ، صحت استیں تو زندگی استیں۔ تو آئی ءَ بھی مئے کیچ ءِ عوام باز ایکٹیو ایں اور آئی ءِ امپورٹنس بھی زانت۔ نو ڈاؤٹ، ہچ شک نہیں کہ ہیلتھ، ایجوکیشن دوئیں توکا مسئلہ ہستاں۔ اے آئیڈیل ڈپارٹمنٹس نیاں کہ ما بگوشاں سجیں مسئلہ حل نہ یا اے آئیڈیل ڈپارٹمنٹس آں، اے وڑ نہیں۔ ایشی توکا امپروومنٹ ءِ باز ضرورت ایں اور امپروومنٹ بوان ایں بھی۔ اسپیشلی ما اولی سرا ایجوکیشن سرا گپ جئیں، اے وقتا کیچ ءِ توکا یک مزنیں نمبرے اسکول جو استے بند آں۔ ایشی توکا مختلف وجوہات آں۔ ایشی توکا لہتیں اسکول آں جو آئینتی، آنی جاگہاں یا ہما ولیج ءَ بوتگاں، ہما ڈیہہ ءُ قصباں بوتگاں کہ آ ٹوٹل مائیگریشن بوتگ۔ آ نوں اودا یک مردمے ذاتے نیست، چمیشا اسکول بند آں۔ ایشی توکا پدا ما انتظامیہ گوں ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءِ مدد ءَ چہ اے کتا کہ آ پوسٹر ما شفٹ کتا دومی اسکول ءَ، کہ کم از کم دومی اسکول ءِ توکا اگر یک ٹیچرے استے آ دو دو جتا کہ یکے چھٹیاں روتیں، دومی آئی جگہ کار بکنتیں، تاکہ آ ما ہیومن ریسورس یوٹیلائزیشن بکنیں۔ لہتیں اسکولاں سر شیلٹر لیس آں، لہتیں اسکولاں کہ آنی بلڈنگ نیستیں، آ پی ایس ڈی پی تو ریفلیکٹڈ ہیں، پوسٹ ویکنٹس آں، اور بعضی اسکولانی پوسٹ ویکنٹ ہیں، اور بعضی انو پوسٹ ہی اسکولانی فل بیتیں تھرو ایس پی کے۔ انو ما ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹی توکا اشانی آخری فائنل اسٹیج ہے، اشانی ویریفیکیشن چلگا ہیں۔ رزلٹ آلریڈی اتکا سلیکٹڈ کینڈیڈیٹس سے اور شارٹ لسٹڈ، ما تنا آئی ویریفیکیشن کنگا، آئی بعد انشاءاللہ کہ پروسیس جلد از جلد کمپلیٹ بیتی، گڑا اے پوسٹ فل بنتے۔ اور نوں ما کیچ ءِ عوام حال دیگ لوٹی کہ باندا پونشت کہ نوکیں ایڈورٹائزمنٹ پورے بلوچستان ءَ پیدا کہ سی ایم بلوچستان میر سرفراز بگٹی صاحب ءِ حکم ءَ چہ کہ تمام باقی جو پوسٹ بچتگاں آیاں بھی جلد از جلد ایٹ وار فوٹنگ آیاں بھی ایجوکیشن ما فل کنگا، تاکہ ایجوکیشن ءِ جو پوسٹانی کمی ہے آ تمام اسکولز آں نان فنکشنل تو فنکشنل با، لیکن باقی اسکولز توکا جو کمی ہستیں آ بھی پورا بہ بی۔ فار ایگزامپل، یک مڈل اسکول توکا 10 ٹیچر ضرورت ہیں، انو چار خالی، شش وانینگا ہیں، اسٹوڈنٹ سک باز آں۔ تو اے کمی بھی پورا بیتی انشاءاللہ تعالیٰ within short limit of time at war footing complete بیتی۔ ما ڈسٹرکٹ انتظامیہ پنچ گرلز اسکول فنکشنل کتا اور پرائیویٹلی یعنی کانٹریکٹ بیس ءَ ما وتی مدد آپ آیانی ٹیچرز ہائر کتگاں۔ انو ریسنٹلی دگہ ما ہشت ٹیچر ہائر کنگا ہاں اور آئی توکا چار کپکپار ءِ مڈل اسکول ءِ واسطہ ہیں، دو میر آباد ءِ مڈل اسکول ءِ واسطہ ہیں اور دو زریں کور ءِ اسکول ءِ واسطہ ہیں۔ اے ہشت ٹیچراں چہ تقریباً ایشانی اے اسکول ءِ اسٹرینتھ سک باز ہیں اور اسٹوڈنٹس بار بار پیداکاں، پریزنٹ بواناں، وانگ لوٹاں، تو اے انشاءاللہ تعالیٰ ایشانی کمی پورا بی۔ من نہ گوشی ایشی اے کمی پورا بوگا بعد سجے مسائل حل باں۔ بازی اسکولانی طرف مارا ریکویسٹ اتکا کہ مئے کرا بھی کمی ہستی، مئے کرا بھی کمی ہستی۔ آیانی ما چارگاں کہ ہمیں ایس بی کے توکا پورا باں اور لہتیں ہمیں ایڈورٹائزمنٹ بعد پورا باں۔ اگر انگتا لہتیں بہ بچی اے دوئیں کارا بوگا بعد ما انگتا پدا ورا پرائیویٹلی ٹیچر انشاءاللہ تعالیٰ ما کوشش کنیں ہائر بکنیں، وتی مدد آپ ءِ تحت مخلوق ءِ مدد ءَ چی اور انشاءاللہ آ کمیاں پورا کنیں۔ وتے بازیں 14، 15 اسکول تو کار چلگا ہیں۔ ایشاں ما ٹھیکیدار ءَ گوشتگ کہ ایکسپیڈائٹ بکن، وار فوٹنگز آ، ایشانی باؤنڈری وال آ، ایشی تو کلاسز آ، ایشی تو چیز آ، اے بھی انشاءاللہ تعالیٰ جلد از جلد کمپلیٹ بیتی۔ باقی جو فیسلٹیز ءِ گپ ایں، ہائے بغائے ڈسٹرکٹ ایجوکیشن انو ما تمپ ءَ را لہتیں اسٹوڈنٹس آناں، غریب اسٹوڈنٹس بوتگاں، تھرو آؤٹ the D D O female آئینا ما داتا کیش کہ آئینی وردی اور بیگ اور کتاب، اے دگہ چیز دی، ہر چیز کمی ہستی تاکہ اسٹوڈنٹس پورا بہ بی، تاکہ اسٹوڈنٹس پہ فائنانس ءِ کمی ءَ چی وتی اسکول ءَ الم دینتے۔ باقی جہاں تک ہیلتھ ءِ گپ ایں، ہیلتھ ءِ توکا ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ڈائلسس سینٹر ءَ سپورٹ کنگا ایں، جو ٹیچنگ ہاسپٹل ہستیں، اور باقی جو ایشانی ہیلتھ ڈی ایچ او مارا ایک اسٹیمیٹ بناتے داتا، لہتیں جاگہانی توکا سولر ءِ ضرورت ایں، آر ایچ سی ءِ توکا، لہتیں جاگہانی توکا پنکھا ءِ ضرورت ایں، لہتیں جاگہانی توکا دگہ مسنگ فیسلٹی ءِ ضرورت ایں، آئی بھی ما پورا کنگا ہاں۔ اور ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما بھی مئے گپ چلگا ایں کہ مارا کانٹریکٹ بیس ءَ الاؤ بہ بی، اور انشاءاللہ تعالیٰ جلدی، انو الاؤ کتا چیف سیکرٹری صاحب اور سی ایم صاحب، انشاءاللہ تعالیٰ جلد از جلد اے بھرتی بھی پورا بنتی۔ اور انشاءاللہ انسٹرکشن ہمارا برزا چہ کانتی اور جو ہیلتھ ءِ توکا باقی جو ایم اوز یا ایل ایم او ہے یا پیرامیڈکس ءِ کمی، انشاءاللہ تعالیٰ آ بھی جلد از جلد پورا بیتی۔ باقی مارا عوام ءِ ساتھ ءِ ضرورت ایں کہ ہر جاگہ ہیلتھ، اسپیشلی ہیلتھ اینڈ ایجوکیشن، ہر جاگہ کہ مسئلہ چیزی ہستیں، آ مارا پراپرلی آئی ہائی لائٹ بکنتیں اور مارا پراپرلی بگوشی کہ اے مسئلہ ایں اور مسئلہ چیر مدنتے تاکہ ما آئی را آئی نشاندہی بکنیں اور آئی حل ءِ طرف برویں۔ باقی بچے ایبسنٹ اسٹاف چیزے آئینی خلافا بھی دوئیں ڈپارٹمنٹ ءِ توکا وار فوٹنگز ءِ ایکشن بوانے۔ اور ایبسنٹیزم ءِ ما پروونشل گورنمنٹ اور سی ایم صاحب ءِ طرف مئے کرا انسٹرکشنز ایں کہ ہچ وڑا برداشت نہ کنگی، چاہے کجام بھی ڈپارٹمنٹ بہ بی، چاہے فورس بہ بی، یونیفارم ڈپارٹمنٹ بہ بی یا نان یونیفارم ڈپارٹمنٹ بہ بی، آئی خلاف بھی وار فوٹنگز ایکشن بوانے کہ ہما یونین کونسل ءَ چہ بھرتی بنتے، پدا وہ ڈیوٹی نہ دینتے۔ منا کیچ ءِ عوام ءِ گوما اور ہمے ایبسنٹ، ہمے عوام ءِ گوما ہمے اپیل ایں کہ اے مارا ہائی لائٹ بکن، ہما جاگہ کہ ڈیوٹی نہ بوگا ایں، ما وہ وزٹس کنگا، لائن ڈپارٹمنٹس وزٹس کنگا، ایجوکیشن کے جو مئے ایڈمنسٹریشن ہے، آ بھی وزٹ کنگا، health administration, D H O, deputy D H O اور باقی نمائندہ یعنی وزٹس کنگا اور مارا ایبسنٹیزم رپورٹ بوگا ایں اور اشانی خلاف ما ایکشن زورانا۔ لہتے ما ڈسمسل ءِ واسطہ لکھتا، لہتے ڈاکٹرز ہیلتھ ڈپارٹمنٹ ءَ سسپینڈ کتا، یعنی انکوائری بھی لانچ کتا، اور اسی طرح same goes for the education department۔ باقی جو ڈیولپمنٹ ءِ کار ایں، آ کمشنر مکران داؤد خلجی صاحب ءَ اسپیڈ اپ کنائینتا سٹی پروجیکٹ آرا، اور باقی پروجیکٹس آنی سرا، بلیدہ ٹاؤن پروجیکٹ بہ بی یا دگہ ادا جو پی ڈی کمشنر صاحب ایں یا دومی لائن ڈپارٹمنٹس آں، ایشانی منتھلی میٹنگز کمشنر آفس ءَ بوگ ءَ اور کمشنر ءِ سربراہی ءَ ای اسپیڈ اپ بوتگاں کار اور مزید آیاں اسپیڈ اپ کنان دی۔ لہتیں کار ما و شما سرپداں کہ سیکیورٹی ءِ وجہ کمو رکتگاں، لیکن آیانا ما نہ رکتگاں بلکہ سلو بوتگاں، مچی آیاں بھی ما اسپیڈ اپ کنائینتا، آیانی سیکیورٹی تقریباً ما وتی پورا کنائینتا۔ باقی عوام ءِ مئے طرف ءَ دفتر اوپن بوتگاں، کس مردم اے وڑیں مردمے نہیں کہ بگوشی ما اتکگوں۔ ہاں، ما سیٹ ءِ سرا نہ بوتگوں، ما دگہ جاگہے ءَ دگہ دفترے ءَ میٹنگے ءَ شتگوں، آ دگہ گپے۔ بلے اے وڑیں عوام ءَ نہ گوشی کہ ما مس بوتگوں اور منی گوما ملاقات ڈی سی ءَ نہ کتا۔ اے وڑ بوت کن کہ کدی کدی لیٹ بی کہ مئے کرا دومی آفیسرز کاں، آنی میٹنگ چلگا بی، لا اینڈ آرڈر ءِ، ہیلتھ ءِ، ایجوکیشن ءِ، نارکوٹکس ءِ سرا، باقی چیزانی سرا میٹنگز چلگا بی۔ آئی ءَ اے وڑ بوتگ کہ ڈیلے بی، لیکن ما مغربہ تک کہ منی جند نشتا، مغربہ تک کہ یعنی کہ ملاقات اتکا، ما ملاقات کتا اور آئی ءِ ہمینچو مسائل حل کنگ ءِ کوشش کتا، آئی ءَ حل کتا داتا۔ ریونیو مسائل استاں، زمین ءِ مسائل بوتگاں، مہلوک ءِ مئے کرا اتکگاں، ما حل کتگاں داتگاں۔ باقی آئے بگائے ہر چیزے مسئلہ بوتا، ما حل کتا داتا۔ باقی مئے کیچ ءِ توکا یک بلائیں دگہ ایشوے استیں، آ ڈرگ پیڈلرز آنی، نشئی آنی، اور مئے کیچ ءِ عوام جو کہ انچو باشعوری عوام ایں، ما آئی ءَ را ہمے اپیل ءَ کئیں، شما اے ڈرگز ءَ چی، اے ہمینچو جو ڈرگز استیں، نشہ استاں، ایشاں چی شما دور بہ بئے۔ اور ما انشاءاللہ تعالیٰ مئے نارکوٹکس کمیٹی ءِ میٹنگ بوتا ریسنٹلی، اور آئی توکا ما ہمے انشاءاللہ اویئرنیس پروگرام اسکولز آنی توکا اویئرنیس واک چلائینا اور ایشی خلاف ایکشن زورگ بھی شروع بوتا۔ بلیدہ ما ڈرگ پیڈلرز اریسٹ کتگاں اور ما دشتہ بھی اریسٹ کتگاں، سٹی ایریا بھی ما اریسٹ کتگاں اور عوام ءِ گوما اپیل ایں، عوام ءِ گوما ٹرسٹ بکاں اور منی سرا، منی آفیسرز آنی سرا، ایس پی کیچ ءِ سرا، اسسٹنٹ کمشنر کیچ ءِ تربت ءِ سرا یا باقی اسسٹنٹ کمشنرز جو استاں، آیاں وتی پرسنل نمبر چی میسج بکنتی کہ ادا ڈرگز فلانا فلانا بہا کنگا ایں۔ ما انشاءاللہ تعالیٰ آئی نمبر بھی ڈسکلوز نہ کناں کسی گوما اور انشاءاللہ تعالیٰ آئی سرا ایکشن بھی زوراں۔ اور اے بنائیں یک وبائے جو مئے یوتھ ءَ را خراب کنگا ایں۔ منا ہمے یوتھ ءِ گوما اور ایشانی پیرنٹس آنی گوما اور اے محلہ ءِ توکا مردمانی گوما اپیل ایں کہ ہما محلہ ءَ اے چیز بہا بوگا ایں، ہما وارڈا، ہما یو سیز ءَ بہا بوگا ایں، شما کائنڈلی مارا انفارم بکنے۔ پدا مئے کارے کہ ما انشاءاللہ تعالیٰ شمارا ایکشن زوراں اور آئی خلافا کاروائی کناں و پیش داراں۔ دگہ ما کیچ ءِ عوام ءِ گوما ہمے اپیل کئیں کہ شما اے ڈرگز ءِ خلافا وت بھی درائے مئے کرا بیائے، انچو باقی مسائل کرا مئے واسطہ کانت ایں، ایشی واسطہ بھی مئے کرا اتکگاں لہتے مردم، ما آیانی اپریشیٹ کئیں، آیانی گوشگ ءِ سرا ما ایکشن بھی زرتا، لیکن من گوشی مزید کاروائی ایشی توکا انشاءاللہ تعالیٰ ما کاراں اور مزید شما پوائنٹس مارا آئیڈینٹیفائی کنے، ما اے وڑیں ہچ جاگہ نہ بی کہ آئی حالا بدیاں، آئی خلافا ایکشن مزور انت۔ باقی انو عوام ءِ گوما ما دگہ اپیلی کنگ لوٹیں، اسپیشلی کہ اکتوبر و نومبر ءَ کہ مئے ڈینگی ءِ وبا پھیلگ ءِ پدا امکان استیں۔ تو ما ڈینگی اویئرنیس پروگرام، مئے ڈینگی ءِ سرا منی انو میٹنگ بوتا ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما، اور ما ایڈوانس اش گوما میٹنگ کتا ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما اور ایشی ٹاسکنگ کتا۔ شمئے عوام ءِ گوما اپیل ایں کہ وتی ٹینکیانا، وتی ہرچ اوپن جو چیز استیں واش روم ءِ توکا یا شمئے اوپن ٹینکیز استاں، آیاں ڈانپین ءِ گودی ءِ گوما ما نیٹ پرووائیڈ کتگاں۔ ہیلتھ ڈپارٹمنٹ ءَ پی ڈی ایم اے تھرو ما ایشانی سجہیں عوام ءِ توکا ساری ءَ بھی، سال اسٹارٹ ءَ بھی ما ایشانا نیٹ پرووائیڈ کتا، لہذا شما وتی احتیاط ءَ بکنے۔ اور آپ ءَ ہما جاگہ آپ شما سمجھے کہ سروس اسٹیشن یا دگہ محلے شمئے صافیں آپ جمع ایں، شما مارا اطلاع بدیے، ما میونسپل کمیٹی را، کارپوریشن ءَ اطلاع دینتی تاکہ آ بیانتی آئی ءَ سک بکناں، صفائی بکناں، تاکہ اے وبا ما کاؤنٹر بکناں۔ دگہ یک مسئلہ استیں ہیلتھ ءِ حوالہ پولیو ءِ۔ مئے پولیو ءِ ما کیچ ءَ گوشگ لوٹیں کہ مئے انوائرمنٹل سیمپل ایوک پازیٹیو ایں، جو کہ یک بلائیں خرابیں گپے۔ پازیٹیو انوائرمنٹل سیمپل ءِ گپ ایشیں کہ دگہ جاگہ چہ وائرس ءَ ٹریول کتا اور مئے انوائرمنٹ ءِ توکا اتکا اور تنگہ تک زندگی۔ تو ایشی ءَ را موقع لوٹی کہ کجام جاگہ کہ پولیو ورگ مہ بوگا ایں یا صحیح شما نوارے تا وتی چکانا آئی ہمودا اٹیک کنت۔ تو مارا کیچ ءِ عوام ءِ گوما یک تعلیمی، باشعوری عوام، لبرل عوام ءَ ہمے اپیل ایں کہ پولیو ورکرز آنی گوما شما کمپلیٹ تعاون بکنے۔ اسپیشلی ما پرائیویٹ اسکولز آناں انسٹرکشن دیگا اوں ڈپٹی کمشنر کہ بار بار مئے پولیو ءِ مردم رواں، اے گوشاں شمارا لیٹرے گون نیں، شمارا نوں لیٹرے بیار نوں ما الاؤ کناں۔ پدا ما ایشاں لیٹرے دیاں، اے نوں الاؤ باں۔ منا اسکول، پرائیویٹ اسکول ما انسٹرکشنز دیگا اوں تھرو پریس کلب یا تھرو ہمے سوشل میڈیا کہ شما مئے پولیو ورکرز آناں بل ایں from the start of the campaign۔ آیا پولیو مشینے گون ایں، وتی کٹ گون ایں، اور آ پولیو وارینگ لوٹی، شما ایشاں گوں کوآپریٹ بکن، ایشاں بل ایں کہ ایشاں میکسیمم مئے ٹارگٹ مئے پورا بہ بی اور مئے میکسیمم گونڈو ویکسینیٹ بہ بنتی۔ تو کیچ ءِ عوام گوں من اپیل ایں کہ کسی چک، اگر کسی چک انشاءاللہ تعالی من نہ لگی کہ مس بوتا، اگر تو مس استی تو مئے جو پرماننٹ سینٹرز ہستاں ہیلتھ ءِ، تو آئینی کرا بیاں وتی چکا را پولیو بواریناں۔ اور نوں مئے اکتوبر ءَ دگہ نیکسٹ منتھ ءَ دگہ کمپینے پیداکیں، ایشی توکا بھی بھرپور حصہ بزوراں، چہ کہ انوائرمنٹل سیمپل پازیٹیو ایں اور ایشی توکا بھرپور حصہ بزوراں اور ایشی توکا مئے ساتھ ءَ بدیاں تاکہ ما انوائرمنٹل سیمپل ءَ نیگیٹو بکنیں اور مکران ءَ چہ اے سیمپل ءَ بکشیں وائرس ءَ۔ باقی شمئے ہرچ مسائلے بھی عوام، مئے دفتر ہر وقت پچیں۔ ما ہر وقت منی اسسٹنٹ کمشنر، تحصیلدار اور مئے لائن ڈپارٹمنٹس ءِ خلاف شما شکایتی چیزی ہستیں، شما اتک کنے، مارا گوشت کنے اور دگہ پروجیکٹ ءِ توکا کمی چیزی بوگا ایں، آیاں منی اسسٹنٹ کمشنرز موا وزٹس کنانو، آیانی خلافا میں لکھتا کہ کوالٹی ترا کمپرومائز بہ بی، اے چیز شر بہ باں۔ باقی میڈیا ءِ جو پریس کلب ایں، شمئے ما ہر وقت مشکور آں۔ اور شما مئے چم و شما مئے زبان ئے، شما چیزاں مارا ہائی لائٹ بکنے، مارا بدیے گوں، چونکہ شمئے ایکسس بھی پبلک ءِ توکا ہستیں اور شما وت بھی ہر جاگہ چکرے لوکل مردمے اور شما ایشوز بھی مارا گوشت کنے کہ پبلک ایک بلائنڈ انٹریکشن ایں، یک پلر ایں، شما بھی اسٹیٹ ئے، تو شمئے کرا کانتی اور مئے کہ شمئے رابطہ اللہ شکر ایں، باز شریں وڑی ہستیں اور شما مزید بہتر کنگی ایں کہ تاکہ ما کیچ ءِ عوام ءِ خدمت بکناں۔ ما شمئے پدا بھی مشکور آں، پریزیڈنٹ صاحب ءِ اور شمئے کابینہ ءِ، پریس کلب اور صحافیانی، تمام جرنلسٹ، تربت ءِ ہمچو جرنلسٹ ہستاں، آئینی کہ آئے مارا ٹائم داتا، منا لوٹائینتا تاکہ ما کیچ ءِ عوام ءِ گوما یک مئے انٹریکشن بہ بی اور اے پازیٹیو کارے اور ما اشی اپریشیٹ کریں۔ Thank you so much. Social media وا ما باز داتا کہ پولیو کمپین شروع بوگا ایں۔ اور پولیو کمپین شروع بوگا ایں اور ما باقی جگہ اعلان بھی کنائینتا۔ مئے باقاعدہ ایشی ءِ ہیلتھ ءِ جو مئے ہمینچو سوشل میڈیا ہستیں، آئی توکا بھی ما چلائینتا، مئے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن سے گروپ ءِ توکا ہمینچو مئے مردم مان انت۔ جہاں تک تو اے اعلان ءِ گپ ءَ نا مسیتانی توکا اور باقی توکا، آ ٹائم ءَ واقعی بلکہ زیادہ بوتا، چمیشا کہ آ ٹائم ءَ ریفیوزل زیادہ بوتا۔ عوام ءِ توکا شعور آرگی کنگ ءِ واسطہ کہ اے خرابیں چیزے نہ ایں، اے مئے ہیلتھ ءِ واسطہ ایں، چکانی صحت ءِ واسطہ ایں۔ اللہ ءِ شکر ایں، مئے کرا ریفیوزل، مئے کرا ہارڈ ریفیوزل نیست ایں۔ کسے چک کمو مس ایں، کسے کمو واک نہ کن، گوش بس چی کہ چک بوتا، اے وڑیں گپے ہست ایں۔ اے وڑیں ہارڈ ریفیوزل نیست ایں کہ آ بگوشی کہ منی چکا نقصانی بوگا ایں، ما ایشی نوارینی، اے توبہ نعوذ باللہ دین ءِ خلاف چیزے، اسلام ءَ نیست ایں۔ اللہ ءِ شکر ایں، مئے عوام سمجھدار ایں کہ شریعت ءِ مطابق ایں اور اسلام ءِ مطابق ایں، مئے سوشل لائف ءِ مطابق ایں اور اے مئے ہیلتھ ءِ واسطہ ایں۔ اور شریعت ءَ اور اسلام ءَ ہما چیز تئی ورگ ءِ اجازت داتا ترارا کہ آ تئی ہیلتھ ءَ کہ ترا بیماری چی بلکی، وبا چی بلکی، اور اے ہر چیز ءِ اسلام ءِ مطابق چیزے۔ آ ٹائم ءَ اشاں علماء انوالو کتگاں اور شمارا انوالو کتا، نوٹیبلز انوالو کتگاں، انفلوئنشل انوالو کتگاں کہ عوام ءِ توکا شعوری دیگ بہ بی کہ اے خرابیں چیزے نہ ایں۔ چیا کہ باقی بیلٹاں، باقی دمگاں پورے ملک ءِ بازیں جاگہ اشارا انکاری بوتگاں کہ ما اشارا نہ وریں، اے بلکہ مئے مذہب اشارا اسٹاپ کنگا ایں، چیزے کنگا ایں، لیکن اللہ ءِ شکر ایں مئے کیچی عوام ءَ را اے شعور اتکا کہ اے وڑیں ہچ چیزے نیست ایں اور اے مئے حق ءِ چیزیں اور اشارا دین، دنیا، سجیں چیز الاؤ کنگا کہ اے مئے چک ءِ صحت ءِ واسطہ کہ باندا چک مئے اپاہج مہ بیتیں، باندا چک مئے بیمار مہ بیتیں۔ اور اشی توکا اے وڑیں ہچ چیزے نیست ایں، اے ویکسین ءِ توکا کہ ما دین آئی ءَ اسٹاپ بکنتیں۔ باقی تئی شریں گپے، اے بچار ہمے ما واسطہ گوشگوں کہ شمئے مئے انٹریکشن بیتی بی، تو انشاءاللہ تعالی ما ہمینچو اے کمپین ءَ کتا، ایشی چہ ڈبل یا ٹرپل شمئے ذریعہ ما اے ساریا مئے جن پلان کہتے ہیں پولیو ءِ، ما اے ساریا آئی ءِ ایڈورٹائزمنٹ ءَ دوبارہ شروع کنیں اور دوبارہ انوالو کنیں تاکہ شمئے مدد ءَ چہ ما اے انوائرمنٹل سیمپل ءَ بھی نیگیٹو بکنیں۔ انوں سمر فیسٹیول بو تو اسپورٹس آفیسر غفار دشتی صاحب ءِ مئے خلاف۔ جی؟ ہمیشہ نا غفار دشتی صاحب ءَ شما جست بکنے۔ غفار دشتی صاحب ءَ گو کہ یار 5، 6 سال ساری اے کار بوتا ڈسٹرکٹ ایڈمنسٹریشن طرف ءَ، انوں مئے بلاہیں لیول ءَ بو۔ من ترا گوشیں ایشی توکا فٹبال بوتا، فٹبال ءِ دو ایونٹ بوتگاں، یکے چو گراؤنڈ ءَ پلے بی، یکے فٹسال ءِ سر ءَ پلے بی، دوئیں بوتگاں۔ والی بال بوتا، کرکٹ بوتا، رسا کشی بھی بوتا، باقی چو گونڈیں گونڈیں ایونٹس بوتگاں۔ اے ٹک ٹاک بلاہیں لیول یک نہ اتگاں۔ انوں اے جولائی اگست ءَ اے بوتگاں، مطلب ماہ ڈیڑھ ماہ نہ گوزی۔ پلس ایشی چہ سوائے انوں بلیدہ یک ٹورنامنٹ ما آرگنائز کنائینتا، آیانا ما فنڈنگ کنائینتا، آ ڈسٹرکٹ انتظامیہ ناما، بلکہ مرچی باندا توکا شروع بوتا۔ اب آئی پدا چیف گیسٹ ما رواں، بلیدہ ما کنائینتا۔ پلس دگہ جو اسکولز آنی توکا ما شمارا گوشیں، ما مختلف ٹرپس جو اسٹوڈنٹس آنی توکا بھی نشہ ءِ گپے ہستیں، ایشانا ما ایکسپوژر ٹرپس ءِ واسطہ میڈیکل کالج ءَ ما سپورٹ کتا، یونیورسٹی ءِ مختلف ڈپارٹمنٹس ءَ ما سپورٹ کتا، مختلف ادا اسکولز آنی توکا گرلز اسکولز کوشکلات ءَ ما سپورٹ کتا، مختلف ما اسکولز آنا اے ٹرپس ءِ بھی بنیاد ءَ ما سپورٹ کتا ڈسٹرکٹ انتظامیہ۔ بلے اے ہما گونڈیں گونڈیں کار انت کہ آیاں ما منشن کنگ نہ لوٹتگا۔ اور جہاں تک پدا تئی اسپورٹس ءِ گپ استیں، انو ما بلوچستان اکیڈمی بھی، دگہ لٹریری سوسائٹیز ہیں۔ تو تنا اسپورٹس نہ نا، مئے کرا تو ادیب شاعر بھی طارق صاحب باز ہیں نا۔ اور اے شریں گپے، مئے سوسائٹی بچا زندگ، ما گوشاں کیچ زندگی، ما اگر ایز اے کیچی فخر بکناں تو ما ہمے چیزانی سرا فخر کناں۔ ما ادا گرمے اور نائے سرا فخر انچو نہ کناں نا۔ ما گوشاں مئے لٹریسی ریٹ باز ہیں، مئے کرا ادیب باز ہیں، مئے کرا شاعر باز ہیں، مئے کرا وانندے مردم باز ہیں، مئے کرا آفیسرز باز ہیں۔ زیادہ تر ما وتی ہمے چیزانی سرا فخر کناں۔ آ ٹھیک ہے، کیچ ءِ کلچر ءِ مئے قصہ ہے۔ ما مطلب اے گرم بھی مئے قصہ ہے۔ اے مئے جو کہ مئے نائیں، مئے کجوریں، مئے اے ڈیٹس بھی مئے قصہ ہے۔ آ تو مئے وتی کلچر ڈشز بھی مئے حصہ ہیں۔ لیکن زیادہ تر ما کیچ ءِ عوام جو ما باخر ڈنی جاگہ ءَ، ڈنی ڈسٹرکٹسانی توکا یا بلوچستان توکا مئے فخر ہمے گپا مئے محسوس کناں، مئے 63% مئے لٹریسی ریٹ ہیں۔ لوکل گورنمنٹ الیکشنز ءَ مئے ٹرن آؤٹ ءَ بچار کہ پورے پاکستان ءَ جیو نیوز ءَ اور باقی نیوز ءَ چلے کہ ایک تاریخی ایک ٹرن آؤٹ ایشاں داتا۔ اور باقی جو ہمے چیزانی سرا ما فخر کناں وتی تعلیم یافتہ عوام ءِ سرا۔ تو ایشی سرا بھی ما ہمے کار کتا کہ ایشانی ایکسپوژر بھی ضرورت بوتا اسٹوڈنٹس نی دیگا۔ تو اے حوالہ بھی ما اسٹوڈنٹس آنی بھی ہر وقت ما مدد کتا اور ما تئی جو باقی اکیڈمیز ہیں کہ ہمے جو پروگرامز کناں، مئے وتی شاعرانی سرا، مئے ادیبانی سرا، ایشانی گائے بگائے مئے مدد ہر وقت چلگا ہیں۔ اور منی ایشانی گوما رابطہ بھی ہستیں۔ اور اے مئے کرا کانت، ما ایشاں پرائرٹی گوش داراں۔ ایون کہ جب میٹنگز بنتی، ما ایشاں گوشاں کہ ایشاں شما ریسپیکٹ گوما نادینے، اور مئے جب میٹنگ ختم بھی اور کوشش کناں کہ ما ایشاں مئے ہچ وڑا ایشانی ویٹ مہ بی، ایشانی مئے اوشی درمیانا مئے دفتر دیما ہچ ویٹ مہ کننتے۔ اور ایشاں ما ہر وقت سپورٹ کناں۔ ایس بی کے جہاں تک انو ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹیز ہیں، مئے میٹنگز چلگا۔ بچا یک گپے ما شمارا کلیئر کیں کہ چہ عوام را کہ ای انو تنا ویریفیکیشن آف ڈاکومنٹس چلگا ہیں۔ ایشانی سلیکشنز تو آلریڈی شارٹ لسٹنگ وغیرہ آ رزلٹ آلریڈی آ ٹیسٹنگ سروس ءَ گتا و اتکا۔ اور پلس اور ایشانی ویکنسی بھی مارا جو ویکنٹ پوزیشن ہے، جو ایڈورٹائزمنٹ ہے بوتا، ہمائی مطابق بھی۔ مطلب فار ایگزامپل ایک ایڈورٹائزمنٹ ہے توکا فلانا یونین کونسل مان ہے تو ہما یونین کونسل بھرتی بھی، دومی یونین کونسل مان نے، آئی دومی اسکول مان نے، آئی بھرتی نہ بھی۔ اور انشاءاللہ تعالیٰ ایشی شفافیت واسطہ ایشی ما وت چارگاں۔ اور عوام را جب بھی کجام بھی وقت ایشان ایک مسئلہ لگے کہ فلانا مردم یا فلانا انوالو ہیں یا فلانا یا کرپٹ پریکٹسز یا انوالو ہیں، چیزی انوالو ہیں، آ ڈائریکٹ منی کرا بیتیں، تو منی لوگا بیتیں یا منی کرا بیتیں، ڈائریکٹ منا رابطہ بکنتے اور انشاءاللہ تعالیٰ یہ انشاءاللہ یہ وڑ نبی بھی اور اگر آئی یہ وڑ خطرہ یا یہ وڑ خیال ہی ہستی تو مارا ایڈوانس ہمیں گوما شیئر بکنتے تاکہ ما یا یہ وہم مارا یہ چیز سے دور بکنیں۔ اور انشاءاللہ تعالیٰ طارق، ما وہدے لوکل مردمے ہوں، من نہ لوٹیں کہ منی دورا کہ وڑے بھرتی یا یہ وڑے چیزی بھی کہ باندا روچ منی سرا گپے بیتی یا ریکروٹمنٹ کمیٹی سرا گپے بیتی کہ یار یہ وڑ یک ایجوکیشن جیسے امپورٹنٹ ڈپارٹمنٹ توکا یہ وڑ غلطی طریقہ گوں بھرتی بو یا منی غلطی طریقہ گوں منی حق جنگ بو، حق کسی جنگ نہ بیتی۔ اور باقی جو تھانہ ہے، تئی بچے نے دیوار ہے، انشاءاللہ تعالیٰ یہ شریں مسائل تو ہائی لائٹ کتا، ما ایشاں پولیس ڈپارٹمنٹ کو ٹیک اپ کئی اور انشاءاللہ تعالیٰ ایشی ایڈریس کنگے جلد از جلد۔ ایشی توکا ہچ شک نہیں کہ انو ورنا مئے کمو بھٹکتا یا آئی ویژن انچو کلیئر نہیں کہ آئی مستقبل واسطہ چی کنگی یا چی نہ کنگی۔ در یکی بگوشی کہ اے وڑ نہیں، وہاں سمجھیں کہ آ وتی چما بند کنگے۔ دومی گپ ایش انت کہ ما ورنانا ایز ڈپٹی کمشنر کیچ، ایز اسماعیل ابراہیم، یہ اپیل کئیں کہ ما ایک پازیٹیو لائنے بگراں۔ چل مئے کیچ عوام جو ہستیں، مئے جو ما ایٹیز ء مائی برتھ ایں اور ما کیچ ء جو من گندگا ہوں یا شما گندے کہ ما تو ایک پر امنی مخلوق ہیں۔ ما کلاشنکوف کلچر، اسلحہ کلچر، ایشاں ما سک ڈسلائک کناں۔ یک مردمے کہ مئے شہر ء توکا یا لہتیں شروع فیملیز بوتگاں، آیاں کلاشنکوف گون بوتا یا اسلحہ گون شہر ء چکر اتگاں، آیاں بلکہ مخلوق ء نہ چڑینتا، لیکن مخلوق ء چمیشہ نفرت کتا کہ اسلحہ گون پیداک۔ کہ بھئی، اے چی طریقہ کارے کہ تو یک پرامن ماحولے توکا اسلحہ شو بوگا ایں یا اسلحہ کلچر ء گوما تو پیداک ئے۔ مطلب، مئے ہمینچو لبرلیں، ہمینچو شعوری اور ہمینچو یک سوچ، پازیٹیو سوچ دارگے مئے مخلوقی بوتا، ورنا چہ بگر تک مئے پیرینا، کہ آیاں اے کلچر ء جند ڈسلائک کتا۔ آیاں بلکہ ایشاں نشیڑیتا شہر ء توکا مھلوکا۔ کسی گوما بلکہ گنڈا گردی نہ کتا۔ لیکن اے وڑ، اے کلچر جند آیاں ڈسلائک کتا کہ اے وڑیں کلچر مئے شہر توکا، مئے عوام توکا مئیت۔ مرچی افسوس گپیں اور ما چیز ریئلائز کیں کہ انچو لگی جیسے اے کلچر کمو پذیرائی ملگا ایں، because of lack of guidance عوام توکا ہما شعور نیست ایں، یا شعور تھوڑا کمی بوتا، یا آ وڑ پدا تراشگ نہ بوتا، آ وڑ پدا اویئر کنگ نہ بوتا عوام را وقت سرا کہ آئی را ہما وڑ گائیڈ بہ بی اور ہما وڑ چیز بہ بیتی۔ تو منی گوشگ ءِ مطلب ہمیش ایں کہ ما عوام ءِ گوما اور اسپیشلی یوتھ ءِ گوما اپیل کیں۔ آ روچ من لائبریری وزٹ کو، منا سک مزہ آت کہ مئے جنین، مئے فیمیل بھی وانگا تا، گونڈو جنکو مئے بھی وانگا تا، اور مئے بچک بھی اودا نشتگا تا، یوٹیلائز کنگا تا۔ آ لائبریری ما منی کمی ہستیں ریسورسز ءِ، ہمینچو مئے بسا بیتی، انشاءاللہ تعالی ما اشاں پرووائڈ کیں، دئینی اور چیز کئینی۔ اور مئے انو ریہیبلیٹیشن سینٹرز بھی بنگا کہ ہمودا اگر یوتھ ہی ہستے تاکہ ریہیبلیٹیشن سینٹرز ہمیں فعال کنگے ما کوشش کنگا یا فعال بہ بنتے ہیں توکا۔ باقی جہاں تک تو ورنایانی اسکلز ءِ گپ کو، پروگرام ءِ گپ کو، بالکل ما بھی ایشی سرا کار کیں، ما شمئے گوما اپیل کیں۔ تو بلوچستان اکیڈمی ءِ تو وا ایک حصہ ہی ہے۔ اگر منی دستا چی ایز سن آف the soil چیزی بوتت کاں، ما ہرچ وڑا شمئے گوما تیار۔ ما ادا اوپن میڈیا ءِ گوما شمارا پرومس کیں۔ منی ہما جگہ لمیٹیشنز کہتے، ما شمارا گوشیں بھئی عارف، اے جگہ منی لمیٹیشنز ہیں، ما اے جگہ رکتگ و ما، اور جہاں تک منی لمیٹیشنز نبی، من ہرچ وڑا کہیں ایشرا کامیاب کرنے کی کوشش کیں۔ شما بھی پروجیکٹ ہی بیارے منی کرا کہ ہما وڑ کہ ما وتی ورنا را ہما وڑ انگیج بکنیں، تاکہ ورنا جو ہستیں مئے اے سمگلنگ ءَ چی، مئے اے پر تشدد ءِ جو عمل ءَ چی دب بیتیں اور مئے وانگ ءِ کپا، وتی کیریئر کاؤنسلنگ ءِ کپا، وتی اسکل ڈیولپمنٹ ءِ کپا، وتی روزگار ءِ یک وائٹ کالر جاب ءِ کپا بگوشیں۔ ما سمپل اے گپا جنیں کہ وائٹ کالر جاب ءِ طرف بیتیں۔ چہ کہ اے چیزاں ما کیچ عوام بھی گوشگا۔ اے سمگلنگ آئی ءَ جو ما گوشاں یا ڈرگ سمگلنگ ایں یا دگہ چیزیں سمگلنگ ایں یا بارڈر ءِ سر سمگلنگ بوگا ایں، بے شک آ تیل ءِ مدہ بوگا ایں یا ورگی چیزے یا خورد و شنید ءِ مدہ پیداکیں، ایشاں مستقبل نہیں۔ اے یک ٹیمپریری چیزے۔ اے ٹیمپریری چیزے، ما ایشاں بار بار گوشگا، it's a temporary thing. اے بلکن تنگہ تک کہ ایشاں ریاست الاؤ کتا کہ ادا دگہ مواقع نیستاں، ریاست الاؤ کتا ایک پازیٹیو چیزے کہ ریاست ایشاں الاؤ کنگا تاکہ کیچ کے مہلوک ءَ ایک روزگاری بھی ملنی۔ لیکن ما کیچ عوام ءِ گوما، ہمیں بزنس مین ءِ گوما، ہمیں یوتھ ءِ گوما کہیں شما پازیٹیو یک وائٹ کالر جابے پہ بٹے، یک وائٹ کالر بزنس پہ بٹے۔ ٹھیک ہے نا، یک وائٹ بزنس بہ پٹے کہ تا آئی ءَ پرماننٹ طور ءَ آئی ءِ مستقبلی بہ بی، آئی چیزی بہ بی۔ آئی ءِ توکا ما منی مشکلات ہستی، ما منی لمیٹیشنز ہستی، ما منی مواقع، لیکن تو وہ پیدا بھی کرنا ملو۔ ٹھیک ہے نا، ما آئی توکا ما آئی ہیلپ کنگے ہمینچو کوشش بھی ما کہیں اور ما تئی سوال ءَ بالکل اپریشیٹ کیں۔ ما انشاءاللہ تعالی جلد از جلد انشاءاللہ منی ایک پروگرام میں بوگا ہیں، بلکہ ماہ ڈیڑھ ماہ توکا بہ بی، بلکہ آئی چہ ساری بہ بی، کیریئر کاؤنسلنگ ءِ سرا۔ کہ ما تمام 400، 450 اسٹوڈنٹس نا ما کیریئر کاؤنسلنگ بکنیں کہ جو کیچ ءِ جو مئے کامیابیں آفیسرز لگتگاں یا کیریئر آیاں وتی بنائینتا یا انگت سروس توکا ما کوشش کنگا آیاں بلوٹائیناں، ایز آیاں ما بگوشاں کہ مئے مردماں را کمو کیریئر ءِ سرا مئے اسٹوڈنٹس نا گائیڈ لائن بکناں۔ اگر وہ آرمی ءِ توکا ہاں یا سول بیوروکریسی ءِ توکا ہاں یا دگہ پروفیشنل یک کیڈر ءِ توکا ہستاں، تو آیاں ما لوٹائیناں اور ما گوشاں مئے یوتھ ءَ را شما یک گائیڈ لائن بدے اور آیاں یک کیریئر کاؤنسلنگ بکنے تاکہ باندا روچ جو مئے یوتھ ہیں، ہما جو گریجویشن کنگا یا کہ ایف ایس سی ہیں یا کہ گریجویشن ہے کہ ماسٹرز ہیں، تاکہ آئی کرا وتی ڈگری کمپلیشن ءَ بعد آئی کرا گائیڈ لائن بہ بی، یک سوچ بہ بی کہ کجام ڈپارٹمنٹ منا جوائن کنگی، کجام ڈپارٹمنٹ منا روگی اور کجام ڈپارٹمنٹ توکا منی کیپیسٹیز ہستاں یا وتی کیپیسٹیاں بچاری، وتی شوقا بچاری کہ آئی توکا من زیادہ ایکسل کتت کہیں۔ باقی ما شما اکیڈمی ءَ چی اور شما صحافیاں چی، پریس کلب ءَ چی، ہمیں ما اپیل کیں کہ شما مئے یک چم و زبان ہے، شما بنندے، یک شما پروگرامے آرگنائز بکنے، آئی توکا جہاں تک ایز ڈسٹرکٹ ایڈمنسٹریٹر یا ایز اسماعیل ابراہیم منی ضرورت بی، ما اشیا کل کے ہر طرح چی ہمینچو منی سپورٹ بسا ہستے، ما اشی بسا چی زیادہ کیں۔ لیکن یک ما پازیٹیو طریقہ صاف نیتی گوں اور آئی تنا مئے مقصد ہمیں بی کہ یوتھ کیچ ءِ یوتھ بہ بی بس، دگہ مارا ہچ آئی توکا مقصد نہ بیت۔ ما اے وزٹ لائبریری چمیشا کت کہ مئے کرا اسٹوڈنٹس کہ مئے کرا فیسلٹی ءِ کمی ایں، مئے کرا فرنیچر ءِ کمی ایں، مئے کرا الیکٹرک اکوپمنٹس ءِ کمی ایں، آئی توکا پنکھا بے یا باقی چیز بیاں، یا مارا بک وغیرہ جو ہستیں ایشو نہ بوگیں۔ اے بابت ءَ مئے لائبریرین ما لوٹائینتا اور منڈے آ منی کرا پدا پیداکیں اور انشاءاللہ تعالیٰ ما ایشانی مسائل ءَ حل کنیں۔ باقی رہے جو اینٹی کرپشن ہے تو ڈپارٹمنٹ ءِ حوالہ کنیں، آئینی وتی یک کارے، وتی یک میکانزم ہے۔ آ تنا لائبریریز ہے نا، تمام ڈیولپمنٹ پروجیکٹس چارگاں، ہما جگہ کمی بیت یا وتی انکوائری وتی حساب ءَ کننت۔ ایشی توکا ماجد صاحب بالکل تئی گپ صحیح ہے، یکے تو اسٹریٹ لائٹس ہیں جاتا گپ جا، اے پراپر ڈومین کہتے ہیں میونسپل کارپوریشن ہے اور یہ ہماری پراپرٹی ہیں۔ اور ایشی ءَ مزنیں بلڈنگز ہیں، ایشوز ہیں، چیزاں تے ما ایشی چیئرمین میونسپل کارپوریشن اور چیف آفیسر میونسپل کارپوریشن شعیب ناصر صاحب ءَ ما انشاءاللہ ایشی ءَ ٹیک اپ کنیں اور ایشو ءَ ما ریزالو کنگ ءِ کوشش کنیں کہ چی ایشو ہستیں اور ایشی توکا مئے ان پٹ چنچو بوتت کن اور مئے مدد چنچو بوتت کن۔ باقی جہاں تک رہے تئی اسٹریٹ لائٹس آنی باقی تو تجاوز نہیں، ایک دگہ گپے تو جا بیچارہ۔ نہ، نہ۔ دگہ کہ جہاں تک یہ باقی جو اسٹریٹ لائٹس آنی آن کنگ یا سولرائزیشن مسئلہ است تا، بایدیں ما تو آئی بجٹ توکا، آنی وتی بجٹ ہیں، وتی آنی اجلاس بنتی، وتی آنی رولز اینڈ ریگولیشنز ہیں، بایدیں سولرائز بکتے ننتے۔ I don't know, مطلب بجٹ توکا بلکہ آیاں انو ہچ کہ دگہ پرائرٹیز بوتگاں، دیمے چکا بلکہ بکننتی۔ یہ سولرائز ببنتی، ونس فار آل ایشانی جان چھٹی اور تاکہ یہ ہر وقت وا روک و بند باں۔ دومی تجاوزاتانی گپے، تجاوزاتانی شہر توکا ما انجمن تاجرانی گوما بھی اپیل بھی کنگا اور مئے گوما رابطہ بھی ہستیں۔ مئے assistant commissioner along with chief officer municipal corporation شا وزٹ کنانے کہ روڈز سرا یا جگہ یا تجاوزات مہ بیتی۔ لیکن یک اے ڈیلی مسائل ہستیں، اے کدی کم بھی کدی زیادہ بھی، لیکن ما انشاءاللہ ایشی سرا کار بہتر طریقے سرا اسسٹنٹ کمشنر ما ٹاسک کتا along with chief officer municipal corporation, انشاءاللہ تعالیٰ ایشی ءَ ریموو کنتے۔ باقی لسے مہنگائی ہے، مہنگائی سرا مئے بھی میٹنگز بوتا گوں مختلف انجمن تاجرانی گوما۔ اے حوالہ میں جو ہستیں مہنگائی جو ہستیں انو بلوچستان جو کمپیریٹیو انالیسس کہتے ہیں، لسٹ کہتے ہیں، انڈسٹریز ڈپارٹمنٹ جاری کرتے ہیں۔ آئی توکا من نگوشی مہنگائی نیستیں، لیکن آئی اللہ شکر ہے، آئی توکا انگت تک کہ مئے کیچ جل نہیں۔ لیکن ایشی کنٹرول کنگے واسطہ، اسپیشلی چکن اور باقی چیزیں واسطہ، ما عوام گوما بھی اپیل کہیں کہ ہما ریٹس ما دیاں، آئیں چی برز مزوراں۔ یک بر یک ریزسٹنس سے بیت ہیں عوام طرفا کہ اگر شکایت چیزی بیتی، ڈائریکٹ مئے اسسٹنٹ کمشنر یہ وزٹ کنتی، ما وہ وزٹ کہیں نہیں، اسسٹنٹ کمشنر آلریڈی آئی وزٹ کنانی کہ تاکہ آئی خلافا ما پرماننٹ ایکشن بزوراں اور آئی را کل بکناں اور ما زورگاں ایکشن، ما ایشی توکا جرمانہ بھی جتگاں، ما ایشی توکا قید و بند بھی کنگاں مخلوق را۔ اور گران فروشی حوالہ من دگہ تو سوال جست کو، من دگہ گپی ذہن آت کہ آئی ما شما ہائی لائٹ کنگ لوٹی کہ مئے کرا لہتیں پروڈکٹس ہستاں، آیاں ما سیل بھی کنگا، یعنی کہ مال دیگا، لیکن انگت ما اشکتا کہ بہا بوگا، جیسے آہا ایک بین آئٹم، مطلب ایک پان پراگ یا دگہ چیزی۔ مارا ای شما یک دیکھو، کیچ عوام سکیں باشعوری عوام ہے۔ کیچ عوام وتی پاور ءَ زانت۔ جب اسکول ءَ چار گونڈو ٹیچرے نیت، ایم 8 ءِ سرا کیت یا لیویز تھانہ کیت یا اے سی دفتر ءَ کیت یا تحصیلدار دفتر ءَ کیت، اسٹرائیک کاں، ما ایشی خلاف ءَ چہ اسٹرائیک نہ کنگا۔ منی عوام ءَ گوں اپیل ایں کہ ما دکان ءَ چیز بہا بوگا یا دکاندار ءِ خلاف ءَ شما بائیکاٹ بکنے، مارا بھی شکایت بکنے، ما اے نہیں کہ ما ایکشن نہ زوراں، ما بالکل بھرپور طریقہ ایکشن زوراں، لیکن شما بھی آئی ءَ را، آئی خلاف ءَ شما بائیکاٹ بکنے۔ کہ بھئی، اے وڑیں چیزے، اے وڑ گندیں چیزے، اے تو مئے یوتھ ءَ را خراب کنگ ءَ، اے مارا دگہ بیماریانی توکا مئے باڈی ءَ را انوالو کنت، لہذا ما آئی ءَ نہ زوراں، آئی ءَ بائیکاٹ کناں، تئی دکان ءَ دگہ چیزے بہا بوگ، گڑا ما آئی تئی دکان چہ نہ زوراں، ما دومی دکان چہ زوراں کہ آئی تو ہما جگہ اے چیز بہا نہ بوگ ءَ۔ تو ایشی توکا انجمن تاجران مارا ہر وقت سپورٹ کنگ ءَ، اور انجمن تاجران مئے کو وائبرنٹ قسم ءَ مئے انجمن تاجران ءِ پازیٹیو مردماں، آئی ءِ اسحاق دشتی ایں یا اعجاز جوسکی ایں، نثار جوسکی ایں، یا ہر وقت مئے گوں میٹنگز ءِ توکا استاں اور گران فروشی حوالہ بھی مارا سپورٹ کننتی اور کہ آئیاں وت بھی یک لمٹ داتا دکانداراں کہ بھئی اے لمٹ ءَ چہ، پروفٹ لمٹ ءَ شما برزا میائے۔ ما آیانی بھی شکر گزار ہوں، انشاءاللہ آیانی بھی ما دیمترا انشاءاللہ آیانی ذریعہ تجاوزات بھی ما ختم کناں اور گران فروشی بھی ہمچو کم و باز ہستیں بھی ما آیا بھی انشاءاللہ لمٹ دے کے کوشش کناں۔ سجے بکناں۔ نہ، نہ، پرواہ نہیں۔ منی سر لاسٹ کوشچن ہمیں کہ سوال ہے، ذہن ءِ توکا۔ ہاں۔ آ اسکیپ بوتگا۔ آ سر سوال کہ ایش ات کہ ادا دو دگہ شعبہ ہستن کہ موسٹ امپورٹنٹ شعبہ کہ بلوچانی واسطہ، مئے علاقے مردمانی واسطہ سک باز آہانی اہمیت ہستی۔ ہاں۔ ایک لائیو سٹاک ہیں، ہاں۔ دومی ہیلتھ ہیں۔ ہاں۔ لائیو سٹاک ءِ سر صورتحال چونی انو، ایشانی کہ ویکسینیشن نہیں، مخلوق باز گران درد مرگا۔ کیمرہ بند پچے؟ کیمرہ پچے۔ اچھا، اچھا۔ اور بس مرگا اور سر ایشی تو اچھا، دیکھیں جواب من راستہ لاسٹ دیں۔ آؤ، آؤ، دیکھو۔ اچھا سر، یہ سوال ایشی کہ ایشانی کرا روے، ایشانی کرا ویکسین نہیں۔ دومی ایشانی کرا جواب ایشی کہ مارا صوبائی حکومت ویکسینیشن واسطے ہچ وڑی فنڈنگ نہ کنگا۔ بحیثیت ڈسٹرکٹ انتظامیہ تئی ریسپانسبل جوڑ بی کہ ایشانی ذریعہ معاش بلوچانی یکیں لائیو سٹاک ہے کہ اے وڑا کہ تباہ بوگا، اے وڑا ایشانی پس مرگا اور ویکسینیشن واسطے ہچ۔ مئے وقتاں چی، مئے پت و پیرکاں چی بلوچانی تنا کیچ ءَ نہ، تمام بلوچستان ءَ کہ اے شعبہ ءِ گوما وابستہ بوتگاں۔ اور اے باز یک، گوشی یک مئے پیغمبر حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ہمیش ٹریڈ شعبہ ءَ کار کتا۔ تو اسلامی لحاظا، شریعتی لحاظا بھی باز یک وتی یک امپورٹنس داری اے کار۔ بالکل اے تو جو ہائی لائٹ کتا، ایشی سرا ما ایشو ءَ ڈپٹی ڈائریکٹر جو لائیو اسٹاک ہیں اور جو مئے لائیو اسٹاک ڈپارٹمنٹ ہیں، ایشی کرا ٹیک اپ کئی اور ایشی ایڈریس کرنے کی کوشش کئی۔ ڈاکٹرز جو ہستیں، بالکل مئے ساگے ڈی ایچ او بھی ایکٹیو بوتا اور اے ڈی ایچ او بھی مئے ایکٹیو بوتا۔ اے ڈی ایچ او بھی مارا ہما چیز ہائی لائٹ کتگاں کہ ہما ایبسنٹی ازم ہم چیز ہائی لائٹ کتگاں، ایشی تو شک نیست۔ اور شک دیکھو، مئے کرا ٹیچنگ ہاسپٹل توکا کمپیٹنسی ءِ سرا ما ہچ گپ نہ جی۔ ایف سی پی ایس ہمینچو زانتکاریں مردم، ہمینچو سرجن ہستیں کہ آئی کمی نیستیں۔ مارا تنا ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما مارا تنا ہمے گپ ہستیں کہ شما جو ہاسپٹل زار زان، 8 صبح مارننگ ٹل 2 او کلاک یا ٹل 4 او کلاک شما پرائیویٹ پریکٹس مکنے، شما وتی ہاسپٹل ءَ را او پی ڈی ءَ را پراپر ٹائمنگ بدے۔ آئی ءَ بعد جب گورنمنٹ ٹائمنگز آف بنتے ہاسپٹل ءِ، آئی بعد شما ہاسپٹل ءَ روے، پرائیویٹ پریکٹس کنے، مارا ہچ اعتراض نیست۔ باقی ہاسپٹلز ءِ جو مسائل ہستاں، ہر وقت ما آیانی گوما کانٹیکٹ ءِ توکا، ایم ایس ءِ گوما، باقی ہاسپٹل جو انشانی جو ڈاکٹرز آنی جو یوتھ ایسوسی ایشنز ہیں، آیانی گوما بھی رابطہ ءِ توکا کہ ایشی بہتر کرنے کے واسطہ۔ اور انشاءاللہ تعالیٰ مزید ما بہتری کاراں انشاءاللہ۔ لاسٹ سوال۔ بس اے شریں تجاویز تو داتا، انشاءاللہ تعالیٰ ما ایشی خلاف ایکشن زوری۔ تو اسسٹنٹ کمشنر ما تربت ڈائریکشن انشاءاللہ دیں کہ ایشرا ما کنٹرول بکنیں، ایشی خلاف ما ایکشن زوری۔ بندے گا بھی کہ مطلب ادا چہ بند بہ بی، مردم سنگ وغیرہ چست مکنتے۔